أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نون والقلم وما يسطرون نون سوئے قلم دی تے اوس دی جو لکھ دینے ما أنت بنعمة ربك بمجنون نہیں تو اپنے رب دے فضل نال چلا وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ تے تیرے لی ضرور اجر بے اوڑک وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ تے ضرور تو اخلاق دے اچھے مرتبے ہوتے ہیں فَتُبَصِرُ وَيُبَصِرُونَ تو ہونے تو بھی ویکھ لیں گا تو وہ بھی ویکھ لیں گے بیکم المفتون کیڑا تو ساں وچوں چل رہا ہے ان ربک ہوا اعلم بمن ضل عن سبیلہ وہو اعلم بالمہتدین ضرور تیرے رب نو خوب معلوم جڑا پلا ہے او دے راہ تے اوہو خوب جاندا ہے راہ پیا ہویا نو فتطع المكذبين سو تو دابے وچ نہ آ چھلان والیاں دے ودو لو تدہن فیدہنون چاہندے نے کسے طرح تبلیغ کرن تو ٹلاؤں میں تاں او بھی ٹلے ہون مخالفت کرن تو وتطع كل حلاف مہین تے ہرگز نہ آکھے لگ کسے بہتیاں قسماں کھان والے بے قدرے دے ہمازم مشائم بنمیم میں نے بعض چغلی کر دے پھر دے دے مناع للخیر معتد اثیم دے کموں بہت منع کرن والے حدوں ٹپنے پاپی دے بڑے کرخت دے عُتُلٍ بَعْدَ ذَلِكَ زَنِيمٍ اے سب دے پیچھے بد اصل دے اَن كَانَ ذَا مَالٍ وَبَنِينَ اس واسطے جو ہے مال تے پتراں والا اِذَا تُتْلَى عَلَيْهِ آيَاتُنَا قَالَ أَسَاطِيرُ الْأَوَّلِينَ جد پڑھی اودے اگے ساڈیاں آتاں آکھے اے کہانیاں نے اگلیاں دیاں سسمہ علی الخرطوم ہنے اسی ڈم لاواں گے اس نوں سننی اُتے ان بلوناہم کما بلونا اصحاب الجنۃ اذ اقسموا ليصرمنها مصبحین انہاں مکے والیاں نوں ازمایا ہے جیوں اساں ازمایا سی ایک باغ والیاں نوں جد سوں کھادیوں نے ضرور میوہ توڑن گے اس دا سویر ہوندیاں لا یستثنون انشاءاللہ نہیں سنے آکھیا طاف علیہا طائف من ربک وہم نائمون پھر پھیرا پایا اس باغ اتے کوئی پھیری والا تیرے رب والوں آیا تے او ستے پے رہے اصبحت کالصریم پھر سویر تک ہو گیا جو میوہ ٹوٹ چکا ڈاڑ پئی سویر تک صاف ہو گیا باغ فنادوا مصبحین پھر ایک دوجے نو سدیوں نے سویر ہوندیاں اغدوا علی حرثکم ان کنتم صارمین پھر سویرے چلو اپنی پہلی اتے جے تساں میوہ توڑنا ہے انطلقوا وهم يتخافتون پھر تر پے تو آپے وچ ہولی ہولی آکھ دے نے الا يدخلنها اليوم عليكم مسكين پئی نہ آ بڑے اوتھے اج تساں کول کوئی بھکھا مسکین ودعوا على حرد قادرين
सवेरे सवेरे गए ना देने उत्ते वाह ला के अपने मन विच। फिर जद ओ डिठो ने आखन लगे असी जरूर राह भूल के आ गए किसी होर थां। नहनु महरूमून फिर समझियो ने आखन लगे बेनसीब हां। قال اوسطهم الم اقل لكم لولا تسبحون ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਵਿਚਕਾਰਲਾ ਆਖਣ ਲਗਾ ਕਿਉਂ ਮੈਂ ਨਹੀਂ ਸੀ ਆਖਿਆ ਤੁਹਾਨੂੰ ਭਾਈ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਖਦੇ ਅੱਲਾ ਪਾ ਕੇ। قالوا سبحان ربنا اننا كنا ظالمين ਆਖਿਓ ਨੇ ਪਾ ਕੇ ਰੱਬ ਸਾਡਾ ਅਸੀਂ ਹਾਂ ਜ਼ਾਲਮ। فَقَبَلَ بَعْضُهُمْ عَلَى بَعْضٍ يَتَلَاوَمُونَ ਫਿਰ ਮੂੰਹ ਕੀਤਾ ਇਕਨਾਂ ਨੇ ਇਕਨਾਂ ਵੱਲ ਆਪੇ ਵਿੱਚ ਉਲਾਮੇ ਦੇਣ ਲੱਗੇ। قَالُوا يَا وَيْلَنَا إِنَّا كُنَّا طَاغِينَ ਆਖਿਓ ਨੇ ਸਾਡੀ ਖਰਾਬੀ ਹੈ ਅਸੀਂ ਸਾਂ ਹੱਦੋਂ ਟੱਪਣ ਵਾਲੇ। عَلَى رَبُّنَا أَن يُبْدِلَنَا خَيْرًا مِنْهَا إِنَّا إِلَى رَبِّنَا رَاغِبُونَ امید ہے جو رب ساڈا بدلے وچ دے سانو چنگا اس نالوں اسی ضرور اپنے رب دی آس رکھنے ہاں۔ كَذَلِكَ الْعَذَابُ ولعذاب الآخرة أكبر لو كانوا يعلمون اے ہوندا ہے عذاب تے ضرور عذاب آخرت دا ایدوں بڑا ہے جے کدے ہو ہوندے جان دے۔ ان للمتقین عند ربهم جنات النعیم بچ کے ترن والیاں لئی انہاں دے رب کول ضرور باغ نے نعمتاں دے۔ انجعل المسلمين كالمجرمين بھلا پھر اسی کر دیاں گے حکم برداراں نو برابر پاپیاں دے۔ ملکم کیف تحکمون کی ہو گیا تانوں کئی گل ٹھہراندے ہو۔ املکم کتاب فیہ تدرسون بھلا تساں کول کوئی کتاب ہے جس وچ پڑھ لیندے ہو۔ لَكُمْ فِيهِ لَمَا تَخَيَّرُونَ ਕੋਈ ਤੁਸਾਂ ਲਈ ਹੈ ਉਸ ਵਿੱਚ ਵੀ ਜੋ ਤੁਸੀਂ ਪਸੰਦ ਕਰੋਗੇ। أَمْ لَكُمْ أَيْمَانٌ عَلَيْنَا بَالِغَةٌ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ إِنَّ لَكُمْ لَمَا تَحْكُمُونَ ਅਲਾ ਤੁਸਾਂ ਲਈ ਕਸਮਾਂ ਤੇ ਕੌਲ ਕਰਾਰ ਨੇ ਸਾਡੇ ਜ਼ਿੰਮੇ ਪਹੁੰਚਣ ਵਾਲੇ ਦਿਨ ਕਿਆਮਤ ਤੱਕ ਭਾਈ ਬੇਸ਼ੱਕ ਤੁਹਾਨੂੰ ਮਿਲੇਗਾ ਜੋ ਹੁਕਮ ਕਰੋ। سلهم ايهم بذلك زعيم پوچھو انہاں نو کیڑا انہاں وچوں اس دا ذمہ دار ہے۔ الہم شرکاء فلیاتوا بشرکائهم ان كانوا صادقین الا انہاں دے کوئی شریک نے تاں لے اون اپنے شریکاں نو جے او سچے نے۔ يوم يكشف عن ساق ويدعون الى السجود فلا يستطيعون جس دن ظاہر ہو جائے گی حقیقت تے سجدے جان گے سجدہ کرن نو پھر نہ کر سکن گے۔ خاشعة ابصارهم ترهقهم ذلة وقد كانوا يدعون الى السجود وهم سالمون ਨੀਵੀਆਂ ਨੇ ਅੱਖੀਆਂ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਚੜੀ ਜਾਂਦੀ ਉਹਨਾਂ ਉੱਤੇ ਖੁਆਰੀ ਤੇ ਸੱਦੇ ਜਾਂਦੇ ਹੁੰਦੇ ਸਨ ਸਜਦਾ ਕਰਨ ਨੂੰ ਜਦੋਂ ਉਹ ਸਨ ਚੰਗੇ ਭਲੇ ਪਰ ਉਹ ਇਨਕਾਰ ਕਰਦੇ ਹੁੰਦੇ ਸਨ। ਫਨੀ ਵਮਨ ਯਕਜ਼ਬ ਬਿਹਾਦਲ ਹਦੀਸ ਸਨਸਤਦਰਜਹੁਮ ਮਿਨ ਹਾਇਸ ਲਾ ਯਅਲਮੂਨ اے حبیب ہن چھڈ دے میرے اُتے اس نوں جڑا چٹھلاندا ہوندا سی اس گل نوں
ਹੁਣ ਅਸੀਂ ਹੌਲੀ ਹੌਲੀ ਫੜਾਂਗੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਜਿੱਧਰੋਂ ਨਾ ਜਾਣਨਗੇ। ਉਮਲੀ ਲਹੁਮ ਇਨ ਕੈਦੀ ਮਤੀਨ, ਤੇ ਮੈਂ ਢਿੱਲ ਦੇਣਾ ਉਹਨਾਂ ਨੂੰ, ਮੇਰਾ ਦਾਅ ਜ਼ਰੂਰ ਪੱਕਾ ਹੈ। أسألهم أجرا فهم من مغرم مثقلون, پلا تو منگنا ہے انہاں تو کچھ مزدوری تاں وہ چٹی دے پار نال مرن لگے نے۔ أم عندهم الغيب فهم يكتبون, پلا انہاں کول علم غیب دا تاں وہ لکھ لیندے نے۔ اصبر لحكم ربك ولا تكن كصاحب الحوت اذ نادى وهو مكظوم, ہن صبر کر اپنے رب دے حکم ہون تک تے نہ ہو یونس مچھی والے وانگو جے دعا کیتی اسو تے او سی غم دا بھریا ہویا۔ لولا ان تداركه نعمه من ربه لنبذ بالعراء وهو مذموم, یہ کدے نہ سبھالدا اونوں احسان او دے رب دا تاں سٹیا گیا سی رڑے تے اونوں علامہ آیا سی۔ فتباه ربه فجعله من الصالحين, پھر چن لیا اونوں اودے رب نے, پھر کر دیتا اونوں نیک بختاں وچوں۔ وَإِن يَكَادُ الَّذِينَ كَفَرُوا لَيُزْلِقُونَكَ بِأَبْصَارِهِمْ لَمَّا سَمِعُوا الذِّكْرَ وَيَقُولُونَ إِنَّهُ لَمَجْنُونَ, اے کافر لوگ جدو نصیحت سندے نے تینوں اجے ہی نظری ویندے نے جیوں تیرے قدم ہی اخاڑ دین گے تے آخدے نے ضرور چلا ہے۔ وَهُوَ إِلَّا ذِكْرٌ لِّلْعَالَمِينَ, حالانکہ نہیں ہے قرآن پر نصیحت سارے جاگ دے۔